میکر بلوچی۔ ناکو تو انو کجا چہ پیداک ئے؟ ما انو گوبردا۔ گوبردا۔ ہاؤ۔ ملکا چہ پیداک ئے؟ ہاؤ، ملک، ہاؤ، ملکا، ملکا پیداکاں۔ ہاں۔ گوک ڈگار مو شومتگ، کشتگ، کڑب، سورو۔ ہاؤ۔ انو سورو ٹیم اے؟ ہاؤ، سورو اے، ہاؤ۔ ٹماٹر، آلو ہن ٹیم اے انو؟ ایشیانی ٹیم نہ ایں۔ ہاؤ۔ ایشانی ٹیم نہ ایں، ایشیانی دگہ، انو دگہ ٹیم بی ایشی اے۔ کام آ ایک ٹیم بی اسپست اے۔ ناکو تو دگہ گپے شاں۔ ہاں۔ انو کٹگ ٹیم اے؟ ان کٹگ ٹیم نہ ایں۔ کٹگ ٹیم نہ ایں۔ اے نا۔ کٹگ ٹیم نہ ایں۔ سرد اے نا، چین ٹیم نہ ایں انی۔ ہاں۔ اسپست اے؟ اسپست اے ٹیم نہ ایں۔ ہاں۔ انو ہچ ٹیم نہ ایں۔ ناکو، اول مچ تو گوش کنا۔ مچ سرا رواں۔ ہاں۔ اولا پیسرا کنٹگانی پاچاں۔ کنٹگانی پاچاں۔ ہشکیں لوٹاں دور کناں، بورنتے۔ ہاں۔ نی رواں گوش کناں۔ ہاں۔ گوش کناں تی، پدا ایر کاں بونا، ہمے کنٹگاں چناں۔ ہاں۔ ہمے مچے کنٹگ ریتکگاں، ہمے مچے کنٹگاں ما چنیں۔ ہاں۔ پریں ڈنا بندے سرا، ڈنے سرا ما ایر کنیں۔ ہاں۔ ہشک با ما سوچیں مان داریں۔ کنٹگ ما وتی ملک توکا نیلیں۔ نیلیں، ہاں۔ انا۔ کجام مچ پیسر؟ انو کہتے ہیں شکری، پیجنا، روگنی، دشتاری، اے دگہ مچ پہ رندا کن، علینی، بیگم جنگی، بیگم جنگی، علینی، اے پہ رندا کن، انی آ و دشتاری بورتگاں۔ شکری پیجنا بورتگاں، شکلاں ایراں۔ ناکو، پالا چتو اڈ کناں؟ پالا ہمشی دوزی اڈ کناں، لوٹی بوراں۔ آؤ۔ اگر ہشکی لوٹی بی، دگہ سادی ریساں تی۔ آؤ۔ ٹنگ کناں، سادی ریساں، آؤ۔ مان کناں۔ اگر تارینی بی، تارین کاستی بوراں ریساں تی۔ پدا آدگہ سادے مان کناں، پالا تیور بنداں۔ آؤ، پالا تیور بنداں۔ جوگا چتو اڈ کناں؟ جوگا گوکے گردنا دیاں۔ ہاں۔ ننگارا پدا جوگا بنداں۔ ہاں۔ دو جوتکے گوکاں۔ ہاں۔ یا کہ ایدما جو گردنا، یا کہ آدما جو گردنا ایں۔ ننگاری پدا بندنی توکا۔ ہاں۔ ما ڈگار شومیں۔ ڈگاراں شومیں کشگے ٹیم با ما کشنے۔ شومے ٹیم ما شومیں دور دیں۔ ناکو پیسر زمانگا گڑی نہ بوتا، مردماں ٹیم چو زانتا؟ مردماں روچ چارتا، پاد کتا، پاد کتا، 12 کسی 12 یک نیما یا 12 یک نیما یا یکا روچ مور بی۔ روچ توکا تو کوشتی، اگاں مور نہ زانے۔ ہاں۔ یعنی مور بی۔ پدا بیگاہ کستی سے پاد بجاں، سے پاد چہ آئی تسوی آپیں۔ شش پاد کستی آئی نیگامیں۔ ہاں۔ یعنی ہمیں جو ابھی، ہمیں پیسرا ہمیں بیتگاں۔ پیسرا دکان کار چتا ہوتا؟ پیسرا کہ ما آپاں بوتگیں، زمستان ءَ ما آس روک کتا۔ آؤ۔ جان تاپتا، دست پاد گرم داتگاں۔ زمستان سارتیں۔ و گرماگا کستی ما مشتاں چو آپ ترینتگ و ڈگار مگار۔ شپ ہمودا ہما آپ سرا۔ آپ سرا۔ آؤ۔ آپ تچگا بوتا، ڈگارا بوتا، شما پاد اتکگے چو؟ آؤ، ما پاد کہ ما نشتگیں، ما ہمودا آس سرا نشتگیں۔ اے نا واب کجا، واب کجا بی؟ آؤ۔ واب نی۔ آپ چو چیچ بلا، چیچ بلا شروع تو چیچ بلا لتا۔ انچیں آپ بوتا، کستی انچیں ملکانی آپ کہ ہنگامی آپیں، سجیں شپیں۔ آؤ۔ نیگامی شپیں نیم بی۔ آؤ۔ یعنی من وتی آپ کہ بستا، نی ما آتکیں لوگا۔ آپ کہ ہلاس بیتا، نی ما آتکیں لوگا۔ لوگا کہ ما آتکگیں، با وپتگیں، ما چو وپتگیں، بس پدا پاد کیں، روچ بوتا۔ ما پدا پاد کیں۔ ناکو تو مئے عمر ءَ بوتگے، پیسر زمانگ ءَ کجام کجام لیب کتگ مردماں؟ ما ورے لیب کتگ وری، جیتو، کپگ، یعنی کپگ۔ ما لیب کتا، لیب کہ ہلاس بیتا، ما پلکا آکا مین بیتگیں۔ ما اشتا جوا جان ششتا، کہنا۔ جان ششتا، نوں آتکیں لوگا وپتگیں۔ یعنی جتو چطور بی جتو؟ جتو ہمیشی ہشت مردم یا نو مردم یا دیما۔ ہاں۔ ہشت نو مردم یا دیما۔ ہشت نوئیں مردم یکے چو چری، چو تری، و یا ہشت نوئیں مردم ایک ہستن اوشتاتگاں وتی جاگہ، بندی توکا، نوں ترنت۔ آ کہ توکا اوشتاتگاں، آ جن تو ترگا ئے، ترا وقتی تو توکا دور کنے، ترا گرنت۔ نوں تو برو پدا بنند۔ ترا گرگ بیتے۔ پدا لیب بی۔ یعنی تو یا جت، تو دستا لگے، گڑا آ بنندی۔ ہاں۔ یعنی آ بنندی۔ ہمے رو میں لیب، انچی لیب بوتگا، انچی کسانے کسانے لیب، مزن مزن بوتگی با لیب کتا۔ ہاں۔ نو، چوک چوریگا ما یک جگہ اور کتا، لیب کتا ما۔ ہاں۔ کپگے لیب چو؟ کپگے یا چوشیں۔ اے ڈول بی۔ یا پادا بتاچ۔ ہاں، وریا، تو وریا زانے؟ ہاں، یک ما وری کتا، کشک رستا، یہ توکا نو لہتے یادیاں بوتگاں، لہتے ہیدیاں بوتگاں، ہمے کشکاں توکا تتکگاں۔ تو منا بجن، من ترا جناں۔ یعنی ہرچی کہ جنگ بو، گرگ بو، آ برے بنندی۔ آ برے بنندی۔ نی پدا کہ آئی بدلا، پدا ایشیا کہ جا، آ پدا پاد کہ پدا ایشیا نندی۔ آ پدا ایشیا نندی۔ زانے۔ پیسرے زمانگا باکس نوتگا، مرچاں ہاں چو رکتگا۔ ما کارموش جتا۔ تو نزانے کارموش چی؟ ہاں۔ سادے زرتا، چو بستا۔ اے دوئیں پادا نا، بستا، دو دار بوتگا، یکے بنائی بوتا، یکے ترینتا چیا۔ سادے مان کتا، ترینتا۔ اے ترتا، اے ترتا، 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 تا کمی آس بوتا۔ ہمے آسی بوتا۔ آس بوتا، ہمے سکنی آورتا گوکی، محمد اے کتا۔ سکن کہ بن کتا، بس آس روک بوت، برو وتی بٹ گرا دے، نان پچے، نارشت گرا دے، ہرچ ورگے اڈ کنے۔ یعنی ما ہمے ڈول آس بی باکس آس ہمے بوتگا۔ ہنی۔ اشترا، اشترا و اشکی و کس نہ کناں، بلے وروکیں اشترا اشکیل کناں۔ آ پاند کناں۔ اے دوئیں دستاں۔ نہ سادی زوراں، چداں چیا دا، ایا بنداں، پدا اے دگہ سرا، اے دگہ ادا بنداں، نو یلہ دیانتے۔ آن چو، چو، چو شروع۔ آن چو جنان بیان چو روتے۔ History maker Balochi. ناکو، پیسرے زمانگے، منا پورے آمین بوش گوں۔ آمین۔ آمین ہمیشی کہ ہمیں گورشان نہیں کہ اڈ کنا۔ اے گورشان ہما اڈ کنے۔ یکے لوٹا جنے، یکے لوٹا مچے گا۔ دگہ سادی زوریں گوشنتے گرکی بند۔ او گرکی بندے ما ادا سرینا مانی کنے۔ نو میں دوئیں پاد کلم پوگانا، نو میں دوئیں دستا نا سچنے۔ ارے نا، نا سچنے گورشان کے پر بی سپت بنا ایراں۔ نو ما ٹلانتی سپتاں۔ سپتاں پر ٹلاہاں نو آ چک گونڈو کاہنت ما روپیں سپتاں کنے یا گونڈو گرنت تو سپتاں کناں پر بی برنے شگتا تاپ کنے۔ دیکھے انو شمشے جمبریں، اوریں، بشیں۔ نو اے نا تاپ کتگاں، اے نا درو، نو انو گہاں۔ ما نو گریں نو سر چیری کنیں، پدا دست توکے ما ترینیں۔ مثلا ایشاں ہمے وڑ ما آمین ہمے وڑ کناں۔ انچے نا۔ انو آمین ہے کہ تی پدا بیم جنگی آن دشتاری گا، دشتاری گا انو مچ کننتی دشتاری گا۔ انو دشتاری برتگاں پیشنا مچاں، ای مچنا انو ای بشگ خراب کتگاں، چوشاں بو کناں۔ انت بیم جنگیاں چنڈاں، بیم جنگیاں گوشاں پون باں، دپونے بی، دپون باں، بو کناں۔ نو ہمین ہمے وڑا گرنت اڈے کناں، بش کے بی، گوشی بش، بش ہمے وڑ ناہاں خراب کناں۔ انت تو میرانے، ہاں۔ درستی مچا یک یک گونی کنا انا۔ انا، انو مسئلہ مرچی وقت گونی آ پیسر زمانگا مردم پات گوپتا، شتا کول برا پیش آورتا۔ ایش پات کتگاں گوپتگاں۔ مسئلہ لگت داتگاں، یا بری دات چتگاں۔ انتے نا، انو نا، انو در چنن تو ای تیلیاں کنا، آرتی تیلی نہیں مزنے۔ نو ایشاں در چناں برابر کناں، آرتی تیلیاں کناں۔ آ کہ بہائی کناں، آ روپن تو کریٹاں کناں، تو صفائی کناں، کریٹاں کناں، سر پسر کناں، گاڑی والا کے کانٹے کتو زوری بارتی۔ انو پیسر زمانگا پات بوتا، پیش بوتا۔ انو کوہ حالت اے وڑیں، کس کوہ شت نہ کن۔ انو ہمے وڑ تو چکاں۔ انو شما وا اے چیزاں نہ زاناں، تو ہمے وڑ ما روپتگاں، تو ہمے وڑ کتگاں۔ انو شمے وقت ءَ تیلیاں۔ ہمے وقت ءَ تیلیاں۔ انو تیلیاں نے کنن تو کاہاں بہا زورے، بہا کنن۔ پیسر زمانگا ما پات گوپتا، لگت کتگاں، ابرے گور پات پچ کتا، گور پات سرا لگت داتگاں۔ لگت داتا، لگت داتا، زر زر کتگاں، نوں ما گپتگ و پات دوتکا، پاتانی تہا کتگاں۔ انو گندو ہمے وڑاں تیلیانی وقتا۔ شما نزاناں چطور۔ ناکو پیسرا برنج بوتا، انو برنج نیستے۔ پیسرا برنج گپتگا، شومتگاں تی ڈگار تو شار۔ انو بابا، اشیں کہ انو آپ نی کمزوری ہیں۔ انو آپ کمزوری ہیں۔ انو دومی نفر نی۔ انو مخلوق کل کسے گا پیسرا شما چوک پتگے، شما اتکگے، ما برنج ابری توم پہ کتا، آرود گوشنتے۔ آرود توم برنج پہ کتا، آرود چنڈتا، کرگ کو، ماتکینو کو، ایشیر کو، ما کتا، لگت داتا، پدا برنج توم چنڈتا، برنج توم مزن بوتا، انچو بوتگا، نما گواتکگا۔ گواتکگاں لوٹو بنڈل بنڈل کتگاں ڈگارانی توکا ایر کتگاں۔ نو بیگاہ ترا منا آ چوک موک ما پر رتکگیں ڈگار۔ ہمے وڑا ڈگارے روچے ڈگارے ڈگارے ما جتا۔ انو نفر نی، آپ نی، نو برنج ہمے واسطہ کس نہ کشی۔ انو آپ واسطہ بے مردمے واسطہ مردم نی۔ آپ کمزوریں۔ پیسرا آپ موج بوتا۔ پل آباد یا کن نی بوتا، کسانو یا کن نی بوتا، نوکی کن یا کن نی بوتا، بوستان یا کن نی بوتا۔ ما صوبہ شتگیں کچا آوارہ، بیگاہ ما شتگیں آوارہ، آوار چی ہمیں گاز بورتا، تریں گاز آناں لڈتگ اتکگ و ایر کتگاں، ایر کتگاں، ہشک بوتگاں، نما ڈگاریں توکا جتکے جتکے گوک ما زرتا چیر کتگ و اے ننگار گوشنتے ننگار پروش، ما اے یبری شومتگاں۔ لیٹیں تا اے دیما آ دیما، ارے نا، نوں ما کتا برنج۔ انو برنج انو کس کار نہ کن، برنج کارا کس نہ کن۔ برنج کارا انو کس انو نہ چوک کن۔ شما ہے، شما گوشے ما برنج شرط لگت دے۔ شما نو شرط نہ لگت نہ دیے۔ نو تو شما سوارے سائیکل و گاڑیاں تچے، نو دکانی ہمیں واسطہ شتا۔ او دکانی کس نہ کن۔ انو موٹراں ہر کا موٹری جاں تے لوگ دپا چار بو مچ، ہمیں لوگ دپا مچاں شما چوک کس نہ نہ ورے، نہ روپتے۔ انو نہ نہ وراں شما۔ آ وقتی ما کار کتا، ما محنت کتا۔ انو شما سوارے سائیکلا، برو اے دیما، بیا اے دیما، برو آ دیما۔ من اشکتا مالداری، مالداری، مالداری۔ اے مالداری چشو؟ مالداری بلے، انو ترا چار پس بوتا، دو گوک بوتا، کھا بہارگاہ بوتا، اور بوتا، تو اے چاریں پس زرتگاں، ما شتگیں کوہ۔ چرے نا، کوہ ہمودا چارینتگاں، چارینتگاں، نو دوشتگاں ہمودا شیر، روگن، کل کسگا ہمو واس نشتگیں کوہ، اپ ماہی ماہی ما کوہ بوتگیں۔ ادا اتکگیں ہرانی اشترانی سرا ما وتی راشن برتا۔ نشتگیں ہمودا، پس چارینتا، دار برتا، دار چتا، نوں ما اتکگیں مئے راشن کٹتا، ما اتکگیں لوگا آرتے و دانے و زرتگ و شتا ہمودا چک و چپلاں داتگ۔ آ دے مالداری ہمے وڑ بوتا۔ تا یکے 10 دانہ پس بوتگاں، یکے 20 دانہ بوتگاں، یکے دو گوک بوتگاں۔ انو مالداری کجے؟ مالداری انو نی۔ ڈکالیں۔ یکے چار پس ہست، تو ہمے لوگ دپا ہم پتر۔ تو مالداری ہمیشیا گوشاں۔ انتے نا۔ پیسرا شما کول براں چی سرا شتگے؟ ہرانی چیان سرا؟ ما کہ دہکان بوتگیں، بچک بوتگیں، مارا ہر گون بوتا۔ ہر گون بوتا، ما چداں اے ٹیمبا بیگاہ 4 بجہ ما در اتکگیں۔ تی نان پتکا زرتا گوں شتگیں۔ نا ما کشی کپات، گوشنتے کشی کپات۔ پر کتا، بڈا کتا، زرتا گوں، ہرانی واسطہ پاپا برتا۔ کاہ چتا، نوں ما شتگیں شپا پیش سرا ہمودا وپتگیں۔ ہمودا وپتگیں، ساد رستگ، کل کسگا ہرچی وپتگ، ہرچی پیش برتا ماہکانیا۔ نوں صحبا پدا ما محلہ چو 10 بجہ، 9 بجہ لڈتا۔ نوں یہ جاگے کنتے بونتگیں، مئے ہراں دم برتا، چہ لزوریں ہر بوتگا، ما اتکگیں زراگو گوشنتے کنری یا بلاہیں کنری۔ آپ ہمدا نزدیک بوتا، من زراگو کنر بنا، ما نوں نشتگیں گرما۔ ہمدا نانے وارتگ و ہراں دم کتگ و پدا بیگاہ 4 بجہ پدا لڈتا۔ نوں ما شپا پدا اتکگیں وتی لوگ۔ ہمے وڑ بوتگیں مئے پیسر زمانگا ما انچو کار کتا۔ انو شما چوک کسانی نے، شما ہچ راہ روے، شما گوشے ما دم بو۔ ما شت نہ کنیں سینکل و گاڑی ءَ، مردمان چو بے تمبل کتا۔ ما پادانی ءَ چمداں تا کلبرا شتگیں۔ اتکگیں پادانی ءَ۔ ہمے وڑا انو شما۔